صدیق وانگوں تاں کوئی وی کائنی، تے یاری ایویں نبھائی وی کائنی۔ توجہ ہے نا یار؟ صدیق وانگوں تاں کوئی وی کائنی، تے یاری ایویں نبھائی وی کائنی۔ نانگ عامر پئے ݙنگ مریندا، صدیق کھری ہٹائی وی کائنی۔ اے نانگ عامر پئے ݙنگ مریندا، صدیق کھری ہٹائی وی کائنی۔ دوبارہ پڑھاں، اب ہک دفعہ بولو سبحان اللہ۔ صدیق وانگوں تاں کوئی وی کائنی، ذرا ہتھ چا کے بولو سبحان اللہ، بولو سارے حضرات۔ صدیق وانگوں تاں کوئی وی کائنی، تے یاری ایویں نبھائی وی کائنی۔ نانگ عامر پئے ݙنگ مریندا، صدیق کھری ہٹائی وی کائنی۔ ایویں میرا ذہن بݨ ڳئے، ذوق بݨ ڳئے، ایویں ݙو شعر کٹھے پڑھو چا۔ قاری نبی بخش صاحب دی فرمائش پوری تھی ویسی، تے ٹائم ہی پورا تھی ویسی، اللہ کریسی۔ ہک دفعہ محبت نال پڑھنے، کیا کھڑے؟ رب دے یار دا یار صدیق، سنیاں دی جند جان صدیق۔ مل کے، مل کے، مہربانی سائیں۔ رب دے یار دا، رب دے یار دا یار صدیق، سنیاں دی جند جان صدیق۔ غار اچ ݙنگ تے ݙنگ کھا کے، غار اچ ݙنگ تے ݙنگ کھا کے، اٹھی موج بہار صدیق۔ مل کے پڑھو یار۔ لوٹی موج بہار صدیق، سنیاں دی جند جان صدیق۔ اور قسم خدا دی، او جنتی اے، قسم خدا دی، او جنتی اے، جس دل وچ ہے پیار صدیق، جس دل وچ ہے، جس دل وچ ہے پیار صدیق، سنیاں دی جند جان صدیق۔ اور علامہ پیر صاحب تشریف فرما ہن، سلطانی صاحب، قاری عبدالرزاق صاحب، توجہ کریسو، علامہ صاحب دے سامݨے، تہاݙے سامݨے شاعر نے اپݨی ڳالھ پیش کی، توجہ کرݨی ہے۔ اس دے سجدے رائیگاں نے، اس دیاں عبادتاں ضائع نے، اس دے عمرے ضائع نے، اس دے روزے ضائع نے، جس دل وچ ہے بغض صدیق، جس دل وچ ہے، جس دل وچ ہے بغض صدیق، سنیاں دی جند جان صدیق، سنیاں دی جند جان صدیق۔ رب دے یار دا یار صدیق، سنیاں دی جند جان صدیق۔ آخری شعر، ول اذان، ول جماعت، اوندے بعد اگر پیر صاحب نہ آئے تاں ول حاضری شروع۔ توجہ ہے نا بابا؟ اگر پیر صاحب آ ڳئے تاں ول پیر صاحب دا خطاب۔ ٹھیک ہے، روانہ ٹھیک ہے۔ ہک دفعہ بولو سبحان اللہ۔ میں آکھدا پیر صاحب ہوراں تشریف گھن، جی میں تساں میکوں حکم کیتے، میں آندا ٻیٹھاں۔ ہک دفعہ بولو سبحان اللہ۔ اور جس دل وچ نہیں، توجہ ہے نا بابا، پیار علی۔ شفیع صاحب، ماشاءاللہ، پراݨے سارے ثنا خوان مصطفیٰ ہن، اللہ عمر دراز فرماوے۔ شاعر نے سارا عقیدہ بیان کیتا، کیا آہدے؟ جس دل وچ نہیں پیار علی، جس دل وچ نہیں پیار علی، او وی نہیں حبدار صدیق، او وی نہیں حبدار صدیق، سنیاں دی دلدار صدیق، رب دے یار دا یار صدیق، سنیاں دی جند جان صدیق۔ عطار کی چوکھٹ پر آ کر ہم سارا زمانہ بھول گئے۔ مرشد کا کرم کچھ ایسا ہوا، ہم واپس جانا بھول گئے۔ عطار کا دامن تھام